أولاد كن دي دنياتك يوسفر يبنى سن نتعلى رواياتس وأئمة هدى عليهم الصلاة والسلام كنس سفارش منا مغموسوست ngati pshudi dunyati ka yons pana kui zehen pu khali yonchas in ngatanga amal artafayot ga pshik dunyai ka katosket narigna ko islami fidrati kaskechas in kui zehen pu ga cheez ga mishit yanug na khaliyot pachana ga chishi kui zehen pianug agar ngates tangzes na qabul bachas in Imam Ali ibn Abi Talib alayhi salatu wassalam fi kasal mulit qalbul hadath kal ard كالأرض الخالية ما ألقي فيها من شيء إلا قبلته إمام في أقبس كسال مولد يعني تازا سنين يا تازا ذهن ديو خالي سيغنا تخصا تخشين اگر خالی این مایوت پی سچی کان اتز گاچی شکتاب نریگنا گاچی شک دیانوکتا نریگنا خزدو قبول بچس این لذا غتیب شونی ذهن پو اولی کا خالیوت دی خالی انوک چین اتز نورو کا توتا نریگنا خز نورو قبول بچس این اما اگر غتز غنی کا توتا نریگنا خز دی غنی سان قبول بچس این لذا غتز کوئی ذهن پی انوک نورو چیزات کن تنگ مایوت پی کوشش بارگوس تا اینکه خوی ذریعہ تربیت اسلام و تربیت دین مبین اسلامی ذریعہ غتی جامعہ و لخمو جامعہ چوگن جامعہ کی عدل یوتن جامعہ کی علم یوتن جامعہ کی ایمانداری یوتن اودی جامعہ تشکیل چھایت پیمنا غتس غتی فرونی ذہن کن لخمو چیزات کنی کا غتس کان مرگوشس ان و لخمو تعلیم دین مبین اسلام و تعلیم قرآن و تعلیم اهل بیت علیهم السلام ذریعہ کوئی ذہن کنگت زسنارگنا مزین بارگوش اس این چیز اسنارگنا خصوصا اتن اما پرونا سقب سنگمر پو فری اتن اما این فری والدین این دی والدین کن سقب سنگمر یوت کریز اسنارگنا پرونا پس کویس کوشش بارگوش کویس ذمہ داری و باقی بسنگ کمو یوت کران سوسی پرونی ذہن پو تعلیمات دین مبین اسلام و تعلیمات قرآنی کا مزین بایوت پو دیو بسندن لا اگر اتن امس دین قصور بزسنا تقصیر بزسنا کوتاهی بس کا تو زسنا رگنا اگر خواہ تربیت اسلام کا تو ملسب زسنا رگنا دیفشون کله کله چھو چس این دیگنا کله دوست نیت چس این دوستی مسائل پیشون چس این و دور یبنا اگر کوئی دوست کننا اهل کا تو یود نرگنا یا نا اهل این افراد کنی طرف لا اگر کون فوق کا تو زسنا رگنا کوئی دے لیخمو من می مطالب کن دین مبین اسلامی خلاف ان میں مطالب کن و شبہ ان میں چیز کن کوئی ذہن یا نکتان سے کوئی ذہن ان دیونی شتی کا پور وسکن میوت پن لذا ودی طرف لن امام صادق صلوات اللہ وسلامه علیہ فیقپس غتنگن ملا سفارش بس کسل مولد امام اس کسل مولد بادروا اولادکم بالحدیث قبل ان تسبقكم بالمرجئه امام فیقپس کسل مولد کی کنت شخمو بس کنتی اولاد کن لا احادیث ائمہ علیہم السلام کن سبایت پو ائمہ علیہم السلام کن ارسخمہ کسل کن کھونگل سبچا دی تعلیم تانچا قبل از این کی نتیز اسنارگنا مذہب من ما باقی او دے خطا یوت پی مذہب کنیس کنتی خطا ان ما یوت پی فکر و مطالب کنی کا نتی فرون لا تعلیم تانگ ما یوت پو لذا نتی کا ذمہ داری ان نتیس نتی فرون لا تعلیم تانگ چا قرآن نا اہل بیتی اگر کوئی ذہن پو قرآنی تعلیماتی کا تو گنگ نرگنا اہل بیتی تعلیماتی کا تو گنگ نرگنا دیو کا تو قبول کا تو بزس نرگنا و دیو خواہ محکم کا تو سونزس نرگنا باقی دیور گیبنا گاسو چی شبہ تانگنا خلاف تعلیمات دین مبین اسلام اگر خواہ شبہ کا تو تانگزس نرگنا خوز دی شبہ قبول بچسمین اما اگر نتس بے پروا دگنا اما اگر نتس ائمی دی سفارش کنی کا عمل کا تو مبا رگنا شون لا تربیت کا تو متا رگنا او کوئی ذہن پو آمادہ یود کوئی ذہن پو چتق یود انگتی مخالفین کنی تعلیمات کن چتق کوری ذہن پیانو قبول با یود پو و دیو بس کا تو زسنا رگنا کولے کولے دیز اسنا رگنا افراد کنی جامعہ پو
فسادی طرفلا فتنی طرفلا خیر بیاد بین هم خودشون فسادی چچا هم گیوم بس بیکا روز قیام الله کوی والدین کن مسئول